بس دعا برائے تعجیل ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ان شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم عرفنی نفسک، فإنک إن لم تعرفنی نفسک لم أعرف رسولک، اللہم عرفنی رسولک، فإنک إن لم تعرفنی رسولک لم أعرف حجتک، اللہم عرفنی حجتک، فإنک إن لم تعرفنی حجتک ضللت عن دینی۔ رب صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ویڑھا تہاݙا آباد، میݙا لاجپال ہو۔ ایجھاں وسیں جو غم دا نہ ہرگز خیال ہو۔ دل توں ایہا دعا ہے ہر دم میݙا کریم، اللہ کرے جو اے تہاݙیاں خوشیاں دا سال ہو۔ یا رب سیݨ دے گلشن وچ ہݨ آون راج بہاراں دے، درد بھرے دل خوش تھی پوون ازل دے پردہ داراں دے۔ مالک عبادت قبول فرما، اللہ ٹرے قبول فرما۔ جو بیمار ہن صحت عطا فرما، جو پریشان حال ہن پریشانیاں دور فرما، جو بے گھر ہن گھر نصیب فرما۔ بھائی اظہر عباس دی والدہ بیمار ہن، اللہ شفا عطا فرما۔ میاں حسنین قرشاں دے بخت لا، زبان کلام تاثیر و اثر نصیب فرما۔ لکھاں دی ہک دعا، ساݙے وارث پاک دا ہݨے ظہور فرما۔ ساکوں مولا دی نصرت و زیارت دے قابل بݨا۔ جتنا انتظار ہے، جتنا پیار ہے، اتنا بلند صلوات پڑھو میرے وارث دی تعریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین۔ اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب۔ جی میں تھوڑا آواز ݙیواں۔ مالک پاک سلامت رکھے۔ امام زمان سلامت۔ حاضری دی مجلس کوں لمبا نہیں پڑھݨا۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب۔ أدركني، أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد. وعجل فرج آل محمد۔ ٻیٹھا دھوڑ پونجھیندے چہرے توں، چمسیں بھیݨ دی شاہ پیشانی۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر، لکھ واری آکھو، بسم اللہ، میں نوکر، لکھ واری آکھو۔ ٻیٹھا دھوڑ پونجھیندے چہرے توں، چم بھیݨ دی شاہ پیشانی۔ سید آہدے تیکوں وطن اتے دفنا نہیں سنگیا، ہاں دل وچ ٻہوں ارمان۔ بسم اللہ، بسم اللہ، نوکر۔ آہدا پیاں ٻیٹھا دھوڑ پونجھیندے چہرے تے، چم بھیݨ دی شاہ پیشانی، تیکوں وطن اتے او دفنا نہیں سنگیا، دل وچ ٻہوں ارمان۔ غریب آہدے نت آہدی ہاویں، میکوں تس کھا ڳئی اے، ایہ ݙکھ قسمت وچ ہانی۔ سید آہدے نت آہدی ہاویں، میکوں تس کھا ڳئی اے، ایہ ݙکھ قسمت وچ ہانی۔ بسم اللہ، میں نوکر، لکھ واری آکھو۔ او نت آہدی ہاویں، میکوں تس کھا ڳئی اے، ایہ ݙکھ قسمت وچ ہانی۔ اڄ تریجھا ݙینہہ اے بھیݨ میݙی او، نوھی ویر توں منگیا۔ بسم اللہ، بسم اللہ، نوکر۔ بسم اللہ، نوکر۔ او نت آہدی ہاویں، میکوں تس کھا ڳئی اے، ایہ ݙکھ قسمت وچ ہانی۔ اڄ تریجھا ݙینہہ اے بھیݨ میݙی او، نوھی ویر توں منگیا۔ قندیل اسلام دے کعبے دی جݙاں بجھ ڳئی شام وچالے، او معصوم میت۔ جی بابا، نوکر۔ بسم اللہ۔ قندیل اسلام دے کعبے دی جݙاں بجھ ڳئی شام وچالے، او معصوم میت ݙٹھا رسیاں وچ کھلے ہر مستور دے۔ جی بابا، نوکر لکھ۔ میری ذاکری نہیں، تہاݙے دل دا درد ہے۔ بسم اللہ کریں۔ قندیل اسلام دے کعبے دی جݙاں بجھ ڳئی شام وچالے، او معصوم میت ݙٹھا رسیاں وچ وہ کھلے ہر مستور دے وال۔ آہدا پیاں ہک غم دا ویݨ میݙا مک ڳیا رشتہ اولاد والا وو، جیڑھا ہئی سادات دے نال۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں، میں نوکر ہاں لکھ واری آکھاں، بسم اللہ۔ میݙا مک ڳیا رشتہ اولاد والا وو، جیڑھا ہئی سادات دے نال۔ میں صدقے۔ میݙا مک ڳیا رشتہ اولاد والا وو، جیڑھا ہئی سادات دے نال۔ مسلمان، تیݙے پتر کوں کہیں کجھ نہیں آکھیا، لوک حسین بادشاہ دیاں دھیاں کوں جھڑکیندے رہے۔ اللہ نہ کرے اگر کوئی تیݙے پتر کوں مارے، توں ہتھیار چیندیں، معافی منگے، معافی نہیں ݙیندا۔ اللہ نہ کرے اگر کوئی تیݙی دھی کوں مارے، سڄݨاں کوں آہدیں بھڄ آؤ، غیر میݙی دھی کوں تماچا ماری ویندے۔ کݙہیں پچھے جو حسین دی دھی شمر کول ݙردی کیوں ہے؟ رووݨ والے عزادارو، اساں مٹیاں تے ٻہہ کے دھیاں بھیݨاں نال رلا کے تاں ودے روندے ہیں، شبیر دی بھیݨ اللہ راسݨ ݙیہدی معصومہ شام وچ مر ڳئی۔ نہ رسݨ، بسم اللہ۔ او شبیر دی بھیݨ مسافر ݙیہدی معصومہ شام وچ مر ڳئی۔ نہ رسݨ سجاد لہا سڳیا وو، او شام وچ میری۔ صدقے تھیواں۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے، بسم اللہ، میں نوکر ہاں۔ او شبیر دی بھیݨ مسافر ݙیہدی معصومہ شام وچ مر ڳئی، نہ رسݨ سجاد لہا سڳیا وو، میݙی سیݨ تاں ہئی کنڈ کر۔ ٹر ڳئی حسین بادشاہ دی دھی معصومہ تے مظلومہ۔ جناب سجاد بھیݨ دا میت چایا ہے، رسیاں آلے ہتھاں تے چایا ہے، کجھ بندے ہائے نہیں کیتی۔ اچھا، مقدر دی بات ہے۔ میݙے مولا نے آ کے بھیݨ کوں قبر دفنایا ہے، قبر دا نشان مٹایا ہے۔ قبر ہلی ہے، ویݨ پیا آندا ہے۔ جناب سجاد سݨے تاں ہولے ہولے ویݨ پیا آندا ہے، میں ہݨ کربل نی آ سڳدی، غریب کربلا بابا جے ملݨے شام آ بابا۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، میں ہݨ کربل نی آ سڳدی، غریب کربلا بابا جے ملݨے شام آ بابا۔ منت سماجت دی عادت نہیں، جیڑھا بندہ رووݨ ہے سر چاوے۔ ویݨ پیا آندے، میں کوشش تاں ٻہوں کیتی، مگر کھٹ ڳئن ساہ بابا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں۔ میں کوشش تاں ٻہوں کیتی، حوصلہ جوانی ماݨے۔ میں کوشش تاں ٻہوں کیتی، مگر کھٹ ڳئن ساہ بابا، جے ملݨے شام آ بابا۔ جی بابا۔ میں کوشش تاں ٻہوں کیتی، مگر کھٹ ڳئن ساہ بابا، جے ملݨے شام آ بابا۔ جیڑھے ہتھ بی بی دے پتراں دی امانت ہن، میں سینے یا سر تے رکھݨا چاہناں، کیونکہ میں آپ عزادار ہاں، ماتمی ہاں۔ ایں ویݨ دا صدقہ مالک اظہر بھرا دی والدہ کوں شفا عطا فرماوے۔ غیرت آلے رو کے آہدی ہے، بابا، جݙاں میں تہاݙی لاش چھوڑی ہے، تہاݙے نال وعدہ کیتا ہئی۔ کیڑھا وعدہ؟ میں آکھیا ہا، جݙاں بابا رسن لہسن میں ول آساں۔ ہر بندہ ہتھ چاوے، ہر بندہ ہتھ چاوے، حسین دی کھسی دھی دا مصائب ہے۔ جی بابا، جی بابا، میں نوکر، نوکر سئیں لکھ واری آکھاں۔ رووݨا ہے، اپݨی عاقبت لئی کوئی سیداں تے احسان نہیں۔ رو کے آہدی ہے، بابا میں وعدہ کیتا ہئی۔ کیڑھا وعدہ؟ میں آکھیا ہا، جݙاں بابا رسن لہسن میں ول آساں، رسن اڄ تئیں لتھے کوئی نہیں، نہ تھیاں میں رہا بابا، جے ملݨے شام۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ میں نوکر ہاں، بسم اللہ میں نوکر ہاں، جی بابا میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ آواز آندی ہے، بابا کربلا چھوڑ شام آ تے دھی دی حالت ݙیکھ۔ سادات غیر سادات، دعا منگی کرو، شالا کہیں دا پتر زخمی ہووے، چاچا دھی زخمی نہ ہووے۔ ہتھ چا کے رخسار تے رکھ چھوڑے، رو کے آہدی ہے، بابا میݙی حالت ݙیکھ، میݙے رخسار زخمی ہے، میں کروٹ نہیں بدل سڳدی، تیݙے قاتل مریندے رہے، میݙا چہرہ گواہ بابا۔ بھلا، بھلا انہیں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ اوکھا ویݨ ہے جیڑھا ہݨ کرݨا چاہناں۔ پیو دی دشمنی ہووے، چاچو ناصر، بدلے کون ݙیندن؟ ٻولو جیڑھے چپ ٻیٹھے ہو۔ بدلے کون ݙیندن؟ پتر ݙیندن۔ اللہ گواہ کائنات اچ زید غریب ہن، حسین دیاں دھیاں تے علی دیاں دھیاں جیڑھے پیواں دے بدلے آپ ݙیندیاں رہیاں۔ آہدی ہے، بابا میکوں مرݨ دے بعد ایہو ارمان ہی نہیں پیا بھلدا۔ تیݙا بدلہ تیݙے قاتل میݙے کولوں گھنیندے ہن۔ ہݨ کرو ماتم، او اپݨے گھر کنیزی۔ جی بابا، جی بابا، ہݨ بݨی ہے کربلا۔ جی بابا، کش پن کے اٹھے، خالی نہ اٹھے۔ جی بابا، تیݙا بدلہ تیݙے قاتل میݙے کولوں گھنیندے ہن، او اپݨے گھر کنیزی دے کیتے میکوں سݙیندے ہن۔ جے سچ پچھدیں تے ایہا ڳالھ ڳئی میکوں مکا بابا۔ بھلا انہیں، بھلا انہیں، بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، لکھ واری آکھاں، اڳلا ویݨ بڑا اوکھا ہے۔ جتنے عزادار روندے پئے ہو، جناب سجاد دفن کر کے آ ڳئے زندان۔ قیداں نبھیندے رہے، جیڑھے ویلے قیداں چھٹیاں، معصومہ دی قبر تے آئن، آواز آندی، معصومہ میرے زیور لہہ ڳئے۔ آواز آندی، وطن ولا ویندا، کوئی پیغام ہووی تاں بابے چاچے دے ناں ݙے چھوڑ۔ آواز آندی ہے، سجاد جے کربلا ونڄے، سدھا چاچے غازی دی مزار تے لڳا ونڄے۔ اوکوں آکھیں دھی پئی آہدی ہاوی تیکوں میں ملساں، وچ محشر دے۔ او ہر بندہ چاوے۔ ہائے آسیں پیو میݙے دے نالے میں چا کے لاشا علی اصغر دا، او جی۔ جی، جی بابا، جی بابا، جی نوکر، لکھ واری آکھاں۔ او تیکوں میں ملساں۔ اڄ محشر دے اس پیو میݙے دے نال میں چا کے لاشا علی اصغر دا، تہاݙا کرساں استقبال۔ جیڑھا بندہ آیا ہی ماتم کرݨے تے رووݨے، رو کے آہدی ہے، چاچا تیݙے ٹرݨ دی دیر ہئی، میکوں ٻہوں مارا نے۔ چاچا دھی پئی آہدی ہے، جیڑھا شام دے لوگاں ساکوں خمس ݙتا ہو، میݙا ہݨ تئیں چولا۔ جی بابا، جی بابا، جی بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، لکھ واری آکھاں وا، سارے سر دا پرسہ ݙیو۔ تہاݙے ہتھ آزاد ہن، ٻدھے ہوئے ہن تاں حسین دی دھی دے۔ رو کے آہدی ہے، چاچے کوں آکھیں جیڑھا شام دے لوگاں ساکوں خمس ݙتا ہو، میݙا ہݨ تئیں چولا لال اے، نہیں رت رکدی میݙے زخماں توں۔ ݙیندے اجازت، سید ݙیندے اجازت، آخری ویݨ اوکھا کر چھوڑاں۔ جتنے زیادہ روندے پئے، آواز آندی ہے، چاچا، سارے ارمان بھل ویسن، ہکو درد ہے جیڑھا معصوماں کوں قبر اچ کھا ڳئے، ذاکری ہے کر چھڑائے جیڑھے مکاݨی بݨ کے آئے ہو۔ آواز آندی ہے، چاچا، توں تاں ساݙا ماݨ ہاویں، تیݙے لہݨ دی دیر ہئی۔ او تیݙا قاتل ساݙیاں ہے وہ خیمہ وچ ٻہوں دیر کھلوتا۔ بسم اللہ، بسم اللہ، سارے، سارے سر دا پرسہ ݙیو۔ او تیݙا قاتل ساݙیاں خیمہ وچ ٻہوں دیر کھڑوتا رہیا، ہݨ گھن ڳیا ضامن پردیاں دا، پھپھیاں توں پچھدا رہیا۔ جیڑھے اکبر دے نوکر ہک واری ہتھ کھڑا کرو، جیڑھے اکبر دے نوکر ہک واری ہتھ سر تے مارو۔ رو کے آہدی ہے، چاچا ہی ارمان کھا ڳئے۔ اکبر دا قاتل میݙے سامݨے آ کے ٻہوں چر تئیں ہسدا۔